ايه نانو باري Thank you.
بول شاہ مردان شیر اقدام ہوا دے پروزر لفت آئی اللہ علی لفت فلن لحظ افکار یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا خالق یا مالک یا مالک ملک چادر پاک تطہیر اتحر دا صدقہ آن تا محمد صدقہ ایک لگ جوی نبی امدیا بار امام چورا رسول محجر شیر دا شکلہ کرلا دا صدقہ اول خیر آخر خیر دہر خیر بادر خیر جگ دی خیر جگ دی بچے دی خیر آل تختمی مسلین بہرہ خدا عباس دن باور دے ساکی وہ میں دلائی مصطفیٰ پر دنے چپا کے بھی ساکی وہ میں دلائی جو زہرہ حیاء میں دلائی کے بھی ساکی وہ میں دلائی جو جس میں طبیعت ہری رہے ربنا تنافی سنیا حسنت الفن آخرات اللہ تعالیٰ و خیر خلقی نوری عرشہی محمد و آلہی و صحابہی رب سنیا محمد و آل محمد انما یعید اللہ و تہرہ تم بات تطیرہ اللہ اللہ